بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشوان هجا السلام عليكم ورحمة الله وبركاته. إن وقه زان قلي مسلمانا أمهين دفقها روجية دن وأم مها مبارك ده أم فقها روجية أم جوار ددن بيان كرن بهبالتيا ملا رشاد خديجة رازي به. سيدا إيرو أعزار إنسان هبه بفتر رمضان. جوا أعزار يكمين المرض والكبر. كريم البيان خديجة رازي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد المبعوث رحمة للعالمين. خدي خير ومزن بك رحمة خد الدبابي وبه. حقيقة أبجي مسألة جلكي مهم وجرنجة ده مسألة روجية ده. بحثا ومعذرتي جو إنسان كاربي بفتر نقوله سيدا. يا أول تجو المرض والكبر. نخشي. نخشي. و ياشليتي يعني بعمر بون مزن اختيار بويا بير بويا عم ببيجن. سيدا أبانا هردو قارن بفترن. يعني أو نخش نخشية عم ببيجن أو نخشية وجران أو جو نخشية و يعني هيفي بونا جو ساغلم ببن دمك نيزيك دتنية. أز بيجم شكري بيرية. أز بيجم ضغطاوي هي. أز بيجم عملية قلب شيكرية. ليش مشني ولو شيكر. نكار بقرش. نكار بقروجي يعني أوي جو مثلا بيجم حشتين وتصالية يختيار بوية نكار بي آف مين يا بي خوارن بمينة. بله. ورجع جميع قبابي من بينج جرا رجينا نخو نكار يبكي. نكار راست سيدا. لا اختيار شو. بله سيدا. صالي. أبانا سيدا أبانا تقول أهل وقت نقفتن يعني. نا نا. أجري وهن. نا نا نا. يعني خدا سبحانه وتعالى ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر أو نخوشي سبقبون أما نخوشي جنان وكفارة خبتن وكفارة حرد وجي وكفارة خبتن وخلاص. سيدا كان تمر بيام كفارة شيء درد. بله. كفارات از كارم بيجم بنيف صاعا. نيف صاع يعني دكلم. أم كارن نشبوغو أم ناس بكن خشك يعني خوارنا مسكين كي قوتي وي بلدي مثلا بيجم إيرو أم لباطماني بهتر أم برنجي تخن بلكيش برنج بهتر أم بدن برنج برغل برغل باري يعني نيف صاع تقريبا أز كارن بيجم كيلو كيلو كو هنك دك كيلو كو ربع كيلو كو هنك دك دفي حديدة يا وي وي خوارني بده كار قيمتي ويجي بده سيدا بيتقو قبا راح تبونا خوياناك وبك راح نبن. بله. يا اختيار به. بله. أبي قبا نخشاي مثلا دومناك مثلا. بله. تقول أو لازم تشاور كواه. ها يعني يكي نخشاي مؤقت بس ده روج، 15 روج مثلا. ده روج، 15 روج نخش كت بجحري كت مثلا عملي تشوشك شيء كت مش أبانا بقضاء بكن. يعني بشتي رمضاني بشتي رمضاني بقضاء بكن. بله. أف كفارة جوار تنية مطلقا ها. أف قضاء بس. أف قضاء. بله. سيدا آد دوا السفر. بله. سفر شو؟ سفر سيدا يكي قد سفر ديم خدا سبحانه وتعالى دوي آيات قو بريا ما خن بسم الله الرحمن الرحيم ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر ويروجني بقاسي واروجي جو فطري وبقاسي واروجاش خور قضاء بك بشتي رمضاني معناه سفر سفر أو عذرك سفر عذرك سفر إيج هر سفر كار بفتر يعني عذر جاهي بالضبط ونهلتنا نعم سيدا تبرد تدريبك شروط سفريجي ويهبن مثلا يعني أجبر هرم مثلا جبهدك هرم 10 كيلومتر دربي بلد دركم دربي باجات 10 كيلومتر دركم سكار بفتر يعني كار جزاك الله خيرا ناس إذا شروط سفري هنا جرك أف سفر يعني جرك نكيمي 60 كيلومتر يعني 60 كيلومتر برجور يعني لازم حشتي بحال مرو كار بفتر. حتى قلت كارب بفتر. أفيك. تشروط نوي دهن سيدا. شروط نوي دهن. جرك أف سفر كي مباح به. يعني شو بالشغل كي، شو بالتجارة كي، شو بفحص أخوه، شو بامتحان أخوه، شو ب تشتكي ولو بنا ولا تجارة عراقي مثلا. تجارة عراقية، شو شخور سر بحري مثلا، شو ناب بيركا، شو سر بحري، شو لو، شو جناها بك، نا. أبانا جوار نش حقي وانا يجو بفطرن أبانا. سيدا ما نقول شغلات تجمع يقول لازم سفر 60 كيلومتر وجور دبه. بله. ولازم سفر أواجي مباح يعني. عينا يعني وقت باطماني حتى ديار بكر يعني جنب بيجي قامش له حتى حسكي. عين ولو. أفرجهاني قضاء بك سيدا وي قضاء بك. سيدا آسيا الحيض والنفاس. بله. أف حردو جي خصوصيات بيركانة. حردو خصوصيات بيركانة. Pîreka got dikev heyda di hermeh şeş rojin heft rojin galibê wana wê va roja piştî gor adeta wê gor adeta wê na wê wa roja biftir û pîreka got piştî wîladetî jê bê nîfas ew jî minê bê çiqas heye wê ew jî çend roj xwarine wê ew jî biftir û pey wê re wê ji xwe qedayê xwe bike. Mumkin hinek jê yanî destpêka Remezanê Dikeve heyde ya nîfasê heya dawiya wê wekî dawiya derbas yanî meha Remezanê gişî negirt. Wê dûr gişî qeda bikir dîsê. Aynen wê gişî qeda bikir. Çend roja fitirî wê wa roja ji xwe qeda bikir. Mana yê seyda di vir de em karin çi kar cewabê mesela rojiyê û limêjê. Belê. Qeda wê. Belê. Diya me Ayşe razîbûna Xwedê lê bit hedîsa ku Îmamê Muslîm rîwayet dike dibê emrê me dihat kirin ji bal Pêxember sallallahu aleyhi ve sellem bê emrê me dikir ku em rojiya xwe qeda bikin Ama emrê me nedikir ku em li mêja xwe qeda bikin. Ma tu li mêj qeda nake û rojê qeda bikin. Wê rojê qeda. Seyda a çara elheml we rida. Belê. Pîreka hamîle ya ji pîreka ku zarika xwe şîr dide. Yani min jê pîrekin bi heml hene seyda. Belê. Karin roja digirin. Belê. Min jê belkî diteebin belkî ser wekti zaroka xwe ditirsin ew tu çawa merqesî. Seyda pîreka bi hemle be yan jî pîreka şîr dide zarokan. Ev eger nikaribin wê biftirin. Eger ser xwe tirsin. Pîreka ku bi hemîle ser nefsa xwe tirsin. Ku ew her helakî. Ser nefsa xwe Ser nefsa xwe. Ya jî ew pîreka ku şîr dide ser xwe tirsin. Ku ew her helakî wê biftire feqet piştî rojiyê wê qada xwe bike. Qada tenê. Qada tenê. Ew pîreka hamîle yan jî pîreka ku şîr dide eger ser zaroka xwe tirsin. Bebekê xwe ser zarokê xwe tirse, ser cenînê xwe tirse awaya tevle qadayê wê kefarê jî bide. Xwarin her rojkê xwarina miskîn. Miskînkî belê. Belê. Seyda ê pênca el xewf min el helak ew çawa? Belê. El xewf min el helak rastî ez bibêjim berê me digot emal şaqa. Ev mesela ser derasa. Ana ê dir ser musim. Ê got dirin ser musim. Xasen derasê berê ana bekê piçkî lo xweşî hatî. Ê berê remeka çûn mehad man û belê belê germa hand. Yani îro mesela hinek dîtin ka dat girtin ber wê germê ber wê germê di vê havînê de mesela. Xeyat hene. Xeyat ê li ser derasa. Ê hemal mesela. Heye hemal hene. Ê li ber firna li ber agir. Ê go Ê nan nan derdixîne. Ha nan bû. Cîrankî me hebû digot lawo go efwa me tune be digot vir jî em ê di ber agir de bin û mêr wê dinya jî di ber agir de bin. Min got na na efwa te heye inşallah ema gerek qeda bikin. Wextê got çû helakê seyda evê mesela evê go nexwe evê go şuxlê giran evê şuxlê giran dibêjin emal şaqa. Wê da rib siora xwe bixwe. Rehmet lê bacım. Şom ev pirsan Wê siora xwe bixwe. Wê neta xwe lê bîne wê her şuxul. Heta karibû wê dewam bike got nema karibû wê her helakê ev te got te got xef minel helak tirsa ji helakê wê wextê wê piştre. Xwedê ji te razî be Seyda ji xwe me dixwestin vê ji war viran bikin. Em gelekî şükür te dikin Xwedê ji te razî be. Em şükür we jî dikin gelê xwişk û birayê hêja û me re bin berdewam bikin inşallah heleqê bê. Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.